بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وآله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. وصلى الله على سيدنا محمد وآله الطاهرين ولعنة الله على أعدائهم أجمعين. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم. ينتن تکان کافونو مسلمات حرمتون زیگامی محضر یانوک سلام عرض بدگاتت حضرت فاطمه زهرا فقه خطبه فدکیه بیان بینید بین دیف حراس بکلب کی پیغمبر خاتم فقه بولا خدای رحمزات بخوری انبیا کنی نام پوکی جنت اینان قیامت اینان دور دم سے دنیا تکنه کربنا زهر فیکم kinti anuk zahir son haskatun nifaq haskat herman azerchin an nifaq nifaq is herman kinaya inya nifaq po kinti anuk na zahir son peygamber dünya tikana gürgür po hentas di nifaq po zbas jax nifaq lughat anuk kana snin po barabar met kan po lughat an nifaq azerchin مثلا کی کا یان چیک سین پہ یان چیک سمیت کی کا یان چیک زرت لغات یانو مطلق خان اسنین پو برابر met کان لا منافق زرشین البته دی لغوی معناین لیکن اصطلاح قرآن نا اصطلاح احادیث یانو نفاق معنا پو مطلق خان اسنین برابر met کان لا زرشین جا خاص معنا چین دو چین در معنی همونه ده ایمان کفر پوزباس ایمان پو اظهار باید پل نفاق درچین کفر پوزبار کفر زربن سرپیچی درین سرپیچی نافرمانی گوبرگل سنین پی گوبرگل پوزبا اظهار پو ایمان با دیل چی درچین منافق درچین خلاصه سانجو سنین پیانو کفر پو گوبرگل بچس پو تنا گوبرگل بچس پو سون مقابل لو گوبرگل خدا نه پیغمبر نه اهل بیت خدا نه پیغمبر لا گوبرگل بچس پو سنین پیانز واس جقپا ولی که کچیجو خدا نه پیغمبر کی ایمان یاد کنچا دیول درچین قرآن و احادیث اصطلاح نه چیجو منافق خلاصه منافق دیونه خلاصه کفر پو چیجو زبا گوبرگل بچس پو ایمان مد گوبرگل زر به ایمان زر کفر زر سق فرقین خلاصه نفاق زر نفاق نه چی کفر نه نیست بدینی نسوم سق الفاظ مترادف چتین خلاصه معنا پو این سنین پیانو خدا نه پیغمبر ل تسلیم مت نافرمانی یاد گوبرگل یاد نه خدا ل قبول مت نه پیغمبر ل قبول مت ولی قبول یاد کنچس اظهار باید پلی دی چیز چین نفاق زرچینه زربانه هم بونا اشاره بسین کنتن پیغمبر دنیا تکنا رگال پوشنتیز کفر پوز باسیوت پین ولی داره پیغمبر چیجو دنیا تکنا رگال بانه هم بونا دیز باسیوت کن پو که کفر پوز باسیوت پینن ایمان پو اظهار باسیوت پینن دز باسیوت کن پوشنتیز چی بجو ظاهر بس کفر پوشنتیز آشکار بس نفاق پو آشکار بس یعنی بیدینی پو گوبرگل بچس پو آخر خدای کو گوبرگل بچس پو کخس پو اندها ای باقی میا گوبرگل بچس پو نتسوخس من لیدا پس لغت یانوک مطلق کان اسنین نسکو برابر میت کان پلزرشین اصطلاح قرآن و حدیث نفاق مولاد پو خاص چیجو معنا چیکن دو چین خدا نه پیغمبری کا گوبرگل بچس پو سنین از واس جقپا اظهار پو یا چوگا ظاهر پو اظهار پو چیجو اسلام چا مؤمن چا دیو لذرچین منافق دیو کفر بتکیجو آشکارا کفر بتکیجو بدتر انده لذا قرآن سوره بقریه طایفه سم بیان بسد انسانی طایفه سم بسد جو سم چیک چیک مؤمن یاد چیک چیک کافر و چیک چیک منافق یاد داره گروپ سم بیان بسد منافق یاد خلاصه لذا منافق از مؤمن از با چغلنگا چما انتان یا مؤمن درچینده سوما سونجو کافر از خلاصه کوری کفر فچی بجو آشکار بد کوئی کنه چا ضرر یوما مت ولی ای ظاهر فچی جو نا مسلمان مؤمن انزرچا ولی سین بنو چیجو نفاق پس بسه چانه دیم بحثی خلاصه مناسب سرده خدا نه پیغمبر لا
خدا نه نسبت ل پیغمبر نه نسبت ل گوبریال سنیانو خدا ل قبول می‌بد چسبو پیغمبر ل قبول می‌بد چسبو خدای فرمانی که ایمان می‌کن چسبو سنیانو دیو کی مثلا کفر زرتن گوبریال زرتن عربی کا کفر زرچین من نگاتیس کا گوبریال زرچین خدا نه پیغمبر ل گوبریال و چسبو سنینا زباس جخسنا ظاهر پو گوبریال میبخن مؤمن چو چسبو دیو منافقین دیو مذمتین دیو قابل اصلاح من دیو خدا نه پیغمبر شتیا دی اشخاص کلا مذمت بسید هم قرآن یانو هم روایات یانو من چی بسید جو مذمت بسید ها ولی دیو نه مقابل لکنا الا ایمان پس بس کفر پو اظهار باید با خلاصا ایمان پس نیم پیانو زباس شختو جگہ کھچی کا خلاص ایمان ازباز اور ریشاچین یعنی غوی کا ضرر یدنا نفسی کا ضرر یدنا ناموسی کا ضرر یدنا مالی کا ضرر یدنا ریک ایمان پس نیم پہ ازباس شخصنا اظہار پچی وجو کفر وز ایمان پس نیم پہ دیو چی طور خلاصا خدا لتسلیم پیغمبر لتسلیم ایمان پس نیم پہ ازباس شخصنا کفر پہ اظہار بد خلاصا دیو لما دح بسد خلاصا دیو چی بسد جو مادح بسد خلاصا من جمله قرآن از مادح بسد ده یکی از ایمان از بس جقن کنی شیطان چیک چیک اظهار پو کفر وید پا البته دیو هر وقت منها خوف یاد نه خلاصا تقیه درچین ده چی درچین تقیه درچین داری جان لخطره یاد ایمان پو کتو اظهار کتو باز اسناری نه جان لخطره یاد مال لخطره یاد ناموز لخطره یاد باقی مؤمنین لچیو جو خطره پی جگهانو ایمان پو زوز درسه چیزو استید زوز درسه جوز باس جق پو پار خدا نه پیغمبر اشته ممدوحین خدا نه پیغمبر اشته پاسان یاد بلازین یکی از ایمان از باس جقن کنی شیطان چیک چیک سوین دربانی هم بونا مؤمن آل فرعون درشین دی مؤمن آل فرعون پو پیمینگ تخصل روایاتی وسط حزقیل دربت داره مؤمن آل فرعونی خزاندار پو این کشر پو خلاصه عجیب اینده فرعونی کشر پو خلاصه فرعونی کو کشر این خلاصه ولی ایمان بخوش چیت بین زباسیت بین خدای کا ایمان حضرت موسی کا ایمان ولی کو فرعونی و ده حکومت بیانو اظهار با میان من اظهار کوس فرعون نی طرفداری چوس چی بیت پجو کفر ف اظهار بیت ایمان ف چی بیت پجو زبیت با جول مؤمن آل چی درشن جو فرعون درشین خلاصه شما سوچو لیدا کوی بارن سوره قصص انده خداز مدح به این چیز ذکر وسد کو مدح وسد وجاء الرجل من اقصى المدينه يسعى قال يا موسى ان الملأ يأتمرون بك ليقتلوك فاخرج اني لك من الناصحين فرعون حضرت موسی فقو شهید باید بخواست پالسی بزده قضیه طولانیت پالسی بانی هم بود دی مؤمن آل فرعون که حزقیل نان کو فرعون حکومت هاتون پتاسون حضرت موسی چیجو شهید بچین سوزره لغور کو حضرت موسی فقو خبر لیونز یا موسی میونیز میتین تانسد یاران شهید بدر لغور شور خلاصه فخروج یاران شور یولیانا اینی لک من الناصحین ناز یاران نصیحت بکنی دره دی حزقیل پی باریان خلاصه رجلون در بنا حزقیل در این مؤمن آل فرعون کوی باریان زرد روایت یانو سوم سونجها کتم ایمانه 600 سنه زرد 600 سال ایمان پچی وزرد جو زباس جاک زرد لیزا ده ایمان زباس جاک جاک تسلیم خدا نه پیغمبر لیگی چینجو محبوبین البته هر جامن ها نیسرسی مؤمن آل یاسین درشین جو مؤمن آل یاسین کوی منطقه حبیب نجار درشین کوی منطقه چی درشین حبیب نجاری فقو حضرت عیسی فقونن حضرت عیسی فقو شهر انطاکیه زرد خلاصه ودین تبلیغ تن معنی بونا حضرت عیسی طرف نمیکتو کویس قبول ما بس خلاصه وده خدای رو دعوت بمینا قبول بابا نے بونا دی حبیب نجار لسخور خلاصه حضرت عیسی فقو طرف نمی مسلمین اس قبول ما بس زره یوم معنی بونا وده جول مؤمن آل یاسین درچین من تخص روایت حبیب نجار زرد کوی باریان وادی آیت پوریا خنان یاد سوره قصص نه سوره یاسینی آیت پون آیت نمبر 20 نیسکو ای سوره قصص آیت 20 اینجو سوره یاسین آیت چیجو 20 اینجو خلاصه نیسکو آیت 20 و تعبیر پون من تسخ وجاء من اقصى المدينه الرجل يسعى
قال يا قوم اتبعوا المرسلين. ها تقریب زیون رجل چیونس لیگی سعی و کوشش بین چیک میون لذت لیمیون کنتس خداست دی کنتی رولا ارسال بکن پیامبران کنی که تابع چیه ما باین خلاصه دونی تابع بشید و اتبعوا من لا يسألكم اجرا وهم مهتدون. نه کنتی کنه پینیک چان چیک اجرت چیک مالین ما کوینس فقط کنتی میگنا کنتی دنیا نه آخرت میگنا دیتول خدای رو دعوت بانی کنتش چیه قبول ما باین در دیتول درنا و ما لی لا اعبد الذي فطرني و الیه ترجعون. ناس دیو تبلیغ رویش اینجوری ها کورس کنا خطاب بس زرت یعنی شل زرت نها گو چوک سینده ناس غریل دان چوکان خالق پل بندگی ما باین چیه بندگی بس در قرآن زرت درچس به این چی بس این گو چوک خلاصه و ما لی لا اعبد الذي فطرني. ناس بندگی نه اطاعت غریل دان چوکان خالق پل چیه ما باین در کورس کنا زرت یا سوم سونجا دول حبیب نجار فين کوی باره اونو دیاران چی روایت اونو دی حبیب نجاریز 600 سال کوی سنین پیانو پیغمبر نه آل پیغمبری محبت پو خوش چیزوز بس شخص زیاد خلاصه کلان دنیا دیگر نرگال پو 600 سال کل دنیا دیگر زندگی بس و ولی کوی سنین پیانو پیغمبر نه آل پیغمبری محبت پو کوی سنین پیانو یاد بندی ایمان پو یاد بنده رود خلاصه چیا پیغمبر زمان پن کم یاد بنده کدوم لیاد بند خلاصه سوم سونجو ولی 600 سال کوی سنین پیانو پیغمبر نه آل پیغمبری محبت پو خوش سنین پیانو بس شخص خلاصه زریات خلاصه. خب دلنا سوال چی مطرح شدین مگر حضرت عیسی نه دنبا انبیا کنی یعنی زمانی وقت کنی میل وظیفه این من پیغمبر نه علی پیغمبری که ایمان شما پی محبت بله تورات و انجیل گامی خبر تنسیت بنده آخر زمان پیغمبر شیوم چین کل جانشین چنیز دوله که دست چی بزره قبول بزره مثل نتن در امام زمان ظهور شد چین ده امام زمانی فقط وجود به که ظهور شد چین ده بگاتا ایمان یتم دیانت سخلا پیغمبر یوم وابست دون چیزو دون پا انبیا کنی موظفین من آخر زمانی پیغمبری که چی شما پی ایمان شما پیا دی شبها پو رفع چین یا مثلا حضرت عماری بارین جده عماری بارین خلاصه دی آیات په چیز نازل سون و من کفر بالله بعد ایمانه الا واكره وقلبه مطمئن بالایمان. مثلا عماری فقو مکی که بنده مکی که مشرکین مکه پیغمبر خاتمی فقو ساحت مقدس ناسزا زلزله شکنجه تنظرود شخصی که چیجو یا خدای سحمزات به ساحت مقدس ناروا بیرموی مپسفرات تنظره چی بزریود ازدام زریود خلاصه سوم سونجوها ولی تقیه بس عمار کوریر گموس ولی تقیه بس کی که خوش چیجو دید چوگ از فریق زیست خلاصه پیغمبر نه نسبت لا کونیز عمار چی سونجو بیدین سونزر بله نه آیا نازل سون نه ومن كفر بالله بعد ایمانه استفهام انکاری ایمان شون سر گپه که خدا لسوس نه گبریال بچی نه الا و اکره و قلبه مطمئن بالایمان مگر اینکه اکراه صورت پیانو تقییم مقام پیانو چند اشکال بد سنین پا تو ایمان چیزو پوریود نه سنین پا ایمان پا کدمان بس شخص نه که ظاهر پا چیزو مجبوری حالت یعنی چی بجو اظهار دو چند اشکال مت خلاصه سوم سونجو دو چند اشکال مت خلاصه لذا منافق زربانه بنا دیسول معنا تازه گاتز منافق زربانه خدا نه پیغمبر نه نسبت لا ها سنین پیانو گوبرگیالیوت ظاهر پچیجو مؤمن شوال منافق زرشین لذا ده سوره منافقین سوره منافقون زره سوره چی سونسه جو دودی منافق کنی باری نازل سونسه اینکه دستو چی کنیز خدا نه پیغمبر لا گوبرگیال پسنین پیانز باسه بیدینی سین پیانز باسه نه ظاهر پو پیغمبر لا انزرتن ادوری باری انده لذا کوئی باری انکا سال ملیود ده بسم الله الرحمن الرحیم اذا جاءك المنافقون قالوا ان نشهد انك لرسول الله منافق کنی اصلا کوئی زشین گچه چیبجی تنگ یعنی خدای رسول اندر کوئی چی بچین شهادت تنگ درچین والله يعلم انك لرسوله والله يشهد ان المنافقين لكاذبون یاران پیغمبر این ضربات پل شیبجی تامخوان روشنت خدا علم خدا یاران چینجو پیغمبرین ولی والله یشهد ان المنافقین لکاذبون خدا شیبجی تنگ دی منافقین کو نزون تنسین یاران پیغمبر این ضربات ایمان منا یاد مت سین ایمان منا
تسلیم مید یارا ایمان مید گوبرگیال یاد ولی ظاهر پو اظهار بسین اتخذوا ایمانهم جنتا خوی نبورد پنگچان یارا نا نیامو اندرده دی خویز نبور چسب پنگچان یارا نیامو اندر چسب دیو فعلی قرار تانسین کنتان چیزی دچو مسلمان چون خواه احترام قائل چارگوز مال و جان و دیون چی سونجو خوی محفوظ سونده مسلمان چان مال و جان دیون گما چی چین جو ناموز گما محفوظ چین دیون چی جو خویز محفوظ بمی نظرین مد اتوگا فساد عن سبیل الله خدای لمز گا قانون دیانا منافقین کنین خدای چی بکنن جو لمز گا قانون خلاصا لذا حضرت فاطمه زهرا پس چانه مونه ده ایمان کتمان بس زخصت پر گلبا انسو نفاق خدا نه پیغمبری که به دینی به ایمانی سرپیچی گوبرگل پو دیوز بچس پو لیگی خدا نه پیغمبر شده مزمدین کو نجات من خلاصه کو اهل جهنمین کو چین جو اهل جهنمین حضرت فاطمه زهرا افق دیر الله اشاره به این چیزت خلاصه زهرا فیکم حسیکت النفاق نفاق سرمان پو پیغمبر خاتم افق پو دنیا تک نرگل بنا کنتشی وجو اظهار بزرنا کسل مولد خلاصه اظهار بسنه چی باز ناتن پیغمبری چینجو ناتن پیغمبری جانشین انزده پیغمبری زن جانشین جی روسکین چی مانه فین سه معصوم سه ناتن میا واگذار بسه ناتن انتخاب بسه فین مرگوشین دس خلاصه ده سبا پیغمبر نه امو صحابی نه پیغمبر زس با بچه و سمل جلباب الدین پیغمبر نه یمبوت سنا صف اول یونچا پیغمبر جماعت لیونچا ودون نما چی سونجو چوت سون نارا امام انزده تنا پیغمبری په چیجو منبر په کسون ها پیغمبر په جگه که دوس خلاصه و ده دینی گسلا اون چیجو پیغمبر تسلیم چات پیغمبر ما سون و نطق کاظم الغاوین اصلا سپراویرا بیون چه دتنا سوم سونجا گمراهی نن و نطق کاظم الغاوین کاظم زره چوب چه دکان الغاوین البته چوب چته کچیک ماشس پا چوب چته دوگده ماشس پا سپرا ماتن ما چیک من سره دور گلبا اینها یعنی گمراه یو تنچی خلاصه سپرا پو گمراه تن انچی چیجو گمراه سپرا تن کن کن چیجو سپرا بیم پیغمبر یو تن خوان گمراه سپرا تن موید پا جرات شامت پده ولی پیغمبر دنیا تکن غالبا نطق کاظم الغاوین غاوی زرد گمراهیه گمراه یو کن کن چوب چته یو پیغمبر یو دیوت پو پیغمبر غالبا اولونش چیجو ها چوز نچان خبر یاد پیغمبری خان پو نچان خبر یاد پیغمبری نچان جانشین در خون اسپرات اموت بالا شروع بس و نبغا خامل الاقلین پیغمبر یاد سنا اصلا کون لیگی سکوت خاموش چان نچان زیر اسپرات خون خانی آننا میوینگ مت پین دون چی سون دربانی ام ونا نبغا نبوغ و ده چوب چت خان کنی خانی آن چیزیو اسپرات بین خلاصه و حدر فنیق المبطلین سوم سونجو دن دزر چنده فنیق نبون ازش یعنی فحل نبون ازش چنجور نبون نتز رده نبون کچیک سقی در میان انو سقز هشار بزرگ چین فحل نبون سوم سونجو فحل نبون چیجو فتر نبون چیک یولیانو چی بجو نتم سونی میگنه چی بزرگ چین یا نور چیک بلند چیک یک چیک باسونی میگنا نور سونی میگنا چی بزرگ چین احترام بزرگ چین من یولیاق زرده چی زرده جو یولیاق زرد چاسین چی میگنا در بانی هم بنا نور بلند سونی میگنا و حدر فحنیق المبتلین فحنیق زرد چین جو و ده فوتسر نبونا کی ده فوتسر نبون پو نور بلند سونی میگنا جاگه دنگا تیولونه اونو آسان پیک جاگه یک چی جاگه نور بلند سونی میگنا و دی هم تو یک پل هشار بچین ده یولی یک زره خواه ده چوگر یفس تانچین یول سویل اولی کسون سویجی کسون احترام بس چه یولی یک نور سونی میگنا بلای سونی میگنا دی نابون پل عربی که فنیق زرچین دی فنیق پل در واقع نو مادر رینچان من ده این معنی هم بوده خلافت پل پیغمبر یبن خلافت پل حضرت فاطمه زهرا فی پل دیش نابون پل که تشبیه تانسید سومسونجها پیغمبر یاد نکنید چی بازربانه جانشین پون اتن این نتیجه انتخاب بچین دزده زرنا دیر شنابون پو خلاصه خلافت دیر شنابون پو حدره زشین بوسن کربا فنیق المبتلین مبتلین محقین مقابل محق حق شلکان مبتل چیزو باطل لک شلکان یه در شنابون پو چیزو بوس پویت بالا شروع بده کنایه این خلافت ها لذا نا بیعت بوز نا ورتون نا پیغمبری چینجو
خلیفه این در باید پل شروع بس فخطر فی عرصاتکم کنتی نا یزگونی که یونس خلاصه بوسین چیک مهاجرین انصار سقر ده دیولا حضرت فاطمه زهرا روشنگری بین کسال مولد و اطلع الشیطان رأسه من مغرزه شیطان سنگ درین سقپا شیطان انسی و جو شیطان جنی و خلاصه ناتان شیطان خصوصیات چاین چین فریب کا تو سوز بنا خواہ شیطانی چی ہوتے ہیں خصوصیات ہوتے ہیں دے نفاق میں فریب شیطانی لازم جیا لذا دے وَأَطْلَعَ الشَّيْطَانُ رَأْسَهُ مِن مَغْرَزِهِ شیطانی خصوصیات ہوتے ہیں مینیز درین سقپا کنتی گون سانسیاں تانسیوت پین پیغمبر دنیا تکنر گال بنا کنتی گون سانسیاں نفیز جیتنا سانسیاں فیزنا حاطفاً بکم لے مہاجرین انصار کن کنتا کن اشتی بجو نیداتن خلاصا نیداتن زوان کنتن گاریون چیک نا پیغمبری جانشین نیوشی نا ورطن ما نا انتخاب بود نا بیعت بزدز فالفاکم کنتن توب لدعواته کوئی دعوت پلا مستجیبین قبول بکن سومسونجو وللغرة فيه ملاحظين وللعزة يدوا يا وللغرة وللعزة فيه اده شیطانی دعوت پیانو کنتز عزت دکتکسم خلاصه ها اده شیطانی تمنیان بچس پیانو سومسونجو خلیفه فینسه خلیفه ورتن سه انتخاب بچس پیانو گاتی دنیا تا آخرت عزت یاد سمسی کنتز چیجو دیو کنتز خیال بسنه کنتن ثم استنهزکم دقیقه کنتن نهزان هزت درمیتا انقلاب برفاز وزر دعوت تنس استنهزه درشین لونزر قیام بزره ثم استنهزکم دقیقه کنتن نیریاب لونزر کنتن چی بجو دعوت تنس تن معنیم بنا فوجدکم و ده شیطان پول کنتن توب خفافا لیگی ساده خفاف درشین ده عقلی لحاسیانو چی جو خفاف زر بنا وزن پت یانگموت بنا عقل پوشنتی چی تونجو من نگا عقل انسان چی چیجو نگا پیغمبر جانشین این زس بات سے که قبول بچمن دے ثم استنحذکم دکنا کنتنا و ده شیطان صفات یود پیمیونیز قیام بزز نگا چانگ نیام بلونز نگا چرگیا بلونز زر بنا فوجدکم کنگا توب و ده شیطان صفات یود پیمین لکنتن توب لے مهاجرین انصار کن خفافا لیگی سادانا یموتهم خلاصا خفاف زربنا فکری لحاظا یموزرین یا فکر پو لیگی کمزور تونزرین فکر کمزور پی میه چی بانگین چنده لذا فرعون جو ونادا فرعون في قومه قال يا قومي أليس لي ملك مصر وهذه الأنهار تجري من تحتي أفلا تبصرون فرعون الزيز لی قوم کو ناکنتی خداین خلاصه سومسونجو ناکنتی خداین در بنا دان چکسنان لمینو دو کنان چی بس خداین در بگوز ده دی سوال پکی بچین ده با نزد ده نا خدا کا تو من نده علیس لی ملک مصر ده مصری بادشاہ پنگا منا وهذه الانهار تجري من تحتي ده نی خر پگا سوک دو کوئی خر پو باغ چیگر کیل پنگاد پن لیا باغ کار پرسیان و سالم یوربادل چاک پسم قسمی کتوی که چیجو کار پو چانه ده ما کتو خدا من نیچوک دیان نان سودو کی کنتان آیوتا زرس خلاصا قرآن زرد ها علیس لی ملک مصر دیانو نا آیا مصری سومسونجو بادشاہ منا وهذه الانهار تجري من تحتی دی یوربان ده نی خر پی تروب یعنی ساز یوربادول دیوچوک نی خر پوگا سوک دوک زیبا دیوچوک نانگی کنتان آیوتا کنتان سکایوتا افلا تبصرون کنتس چی اما نظر بامد زره دیوچوک چی وجوزس زر بنا ام انا خیر من هذا الذي هو مهین ولا يكاد يبين آیا مال و دولت نا خر نا سلطنت یوت خان پوشنتا بهتر سرتا ام انا خیر من هذا الذي یا حضرت موسی علی نبینا و علیہ السلام من هذا الذي پا اشار حضرت موسی هو مهین حضرت موسی فیق پا فرعون لتبلیغ چهتنا روایت نیاد مولا امیر المؤمنین نهج البلاغه لقبال عصا چکشتن بلی گنچه گونه سنزریاد لذا خدای نبی نبوت زرقبر که دنیا نکار من یاد بید نفس پاک نن نفس رحمانی نکار یاد ده لذا ظاهر پو حضرت موسی فیق برگی کوره مثلا بلی گنچه گونه چانه مت پده برگی کشتن یاد پیدی چیجو
چان چان مت خنی میچگینا غاچگین خلاصا من هذا الذي هو مهين ولا يكاد يبين سپیراو ٹھیک بس زربا نیان نمیت خلاصا زره دنده بس خلاصا سوما سوجا فصاحت حضرت هارون لیت پندروت خلاصا البته دیو کنایا نقطه خلاصا ده هن سپیراو ٹھیک بس زربا میت و کلی حالات پدی چوله چیجو چانا چامت په آیا دیو خیری نه خیرین خلاصا لیزا حضرت موسی چیه تامیان میت کنتز نی تامیان بگا کنتی چینجو خدا این زربا نده چیز رجو فلولا ألقي عليه أسورة من ذهب أو جاء معه الملائكة مقترنين اگر نام سن حضرت موسی فقط خدای پیغمبر نرک چیه حضرت موسی نیم بو مثلا چیجو زاچانن تونچانن سرنن مولنن خلاصه چیجو دنیا تی زاچا تونچا فراوان چیه مت پین یا حضرت موسی نیم بو لاقل ملائک چی عمر روز چیجو همکاری بکن چی دو چان نچان مت بخورن ده چان ظاهری مثلا چان گسلق چیک دمیک مال چیک چیک مت کان چیک دو گچو ٹھیک اندر بنا قوم کن چوکر دیان جویا فاستخفا کوئی ذهن پچی سونجو خفی بیاد سو خلاصا فاستخف قومه فرعونیز کلی قوم پہ ذهن پو کم بزرینده ذهن پو خفیف از در بنا برین واش درین برین واش با چیک چوک چی سونجو دیان ده من سور دیانو عاقل انسان ذهن کو کتو فکر کتو بنا جو چوکس پری کر دیان چمنده برهان نا دلیل نا عقلی دلیل گوشین نبوت نا امامت نا پیغمبر ثابت باید پنو دیا چو چیجو آب از دو بس ترقیب از دونی که چیجو پیغمبر ثابت چچا من پیغمبر نا امام نا خدا ثابت چکن پو عقلی چینجو دلیل هم دو من سنبا متنازیا فاستخف قومه فاطاعوه قوم کنیش چی بجو حضرت موسی چی بس انکار بس نه فرعون از برهن و اشبانه هم بنا فرعون تابع بس حضرت موسی جتنا ردون زوج دیانت شغل حضرت فاطمه زهرا فی قصان زرت کنتنا دین صفات یاد فی میونیز نچان نیامبو نچیر یا بالهم زربنا کنتنا توم کم لیگی ذهن پچیجو آسان نن خفیف نن یانموتون توم منا و احمشکم فالفاکم غضابا لیزا قبیله مهاجر یاد پین انصار یاد پین اوس و خزرج یاد پین دی قبیلان لا اکسایی بس احمشکم زربنا قومی تعصب تنس اسلام قومی تعصبی شیطانو نبری این دیولا پسند بچمن قومیت قبیلیت دیون ما جاهلیت فکرینده و احمشکم و ده شیطان صفات این مینیز کنتی دنیاتی و ده مطلب بلقت کم مینا کنتی در میان یعنی قومی تعصب تنس اوسنا خزرجی مهاجرنا انصاری فالفاکم غضابا وقتی که قومی تعصب تنس کنتن پیچه لوز نچن کم پیچه لوز دیو میلوس پرگوشین نتی اونو نتی میبینگ مرگوشین زردی چغلا قومی تعصب تنگ من کنتن قومی چی سون زربانه منو کونga توبه سون دی شیطان صفات تمین لا غضابا خیون کن خلاصا دگر چی باز زربانه منو کنتز انتخاب باز چی باز جو انتخاب باز پیغمبر جانشین کنتز انتخاب باز فوسمتم غیر ابیلکم ده خلافت بولا ابیلی که تشبیه نبونی که تشبیه تانس نظر سا فوسمتم کنتز علامت تانس غیر ابیلکم خدا نه پیغمبرت کنتی فرد انتخاب باز کن امام پمن ما یا امام چی کنتز پیغمبر گم کنتز شوز ورد تانس انتخاب باز یا ووردتم غیر مشربکم کنتن دو چوش مشرب زره چوتون می جگه چومیگا دو تو شومیک چی که وارد سونده شومیک په خدا نه پیغمبر چنتا انتخاب مواصف نه لیزا ده امام روایات یعنی قرآنی آیات حسابه که امام آب حیات انجو شی کا انسانی حیات دنیاوی پو جده علم که انسانی حیات ابدی سوما سونجو لیزا علم چین در بانه بونا حیات ابدی پو انسان لتزریق چاوید پی شمیک پو علم وحیانی دو علم پو علم وحیانی علم الهی علم دنیاوی منها علم الهی و علم لدنی و خدا نه پیغمبر طرف نیونس پو پده علم کرکن حامل پو پیغمبر جانشین چیز پو انکی امامی نم دی امام کلا هم قرآن یعنی هم روایات یعنی چی که تشبیه تانسیاد لیزا حضرت فاطمه زهرا فی قدرت کنته شمیک چی انتخاب بس ده شمیک پو خدا نه پیغمبر کنتی فرد انتخاب ما واسطان کنترش چوز دیت سوا امام چی کنترش چوز خلاصه سوما سونجو لیزا ده افرائیتم ان اصبح ماؤکم غورا فمن یأتیکم بماء معین زرمتا
سوره ملک یعنی خلاصه آیا کنتش چی خیال بید این اصبح ماؤکم غورا کنتی توموید پی شو چی حیات دنیوی انسان چی کچی ہوتا جو توقف ہوتا دی شو پو خلای سحمزات پو ساکتر میت چگنا دی شو ین سیانو نسوس فینچین کنتا سو قدرت دی شو سیانو نفسین موید بها دی آیه شریفہ پیانو روایت نقل بسیود معصومی طرفنا ما معین در بنظرین جو ما شو درسین معین درسین لگی زیمونن یعنی خیخموین میت شو دی جنبودن خیخموین میت شی که مراد به امام زمان اینجوریات خلاصه امام زمان غیب یاد غیب یانو ندی امام زمان پو ظهور یانو سوس کشونچین انشاءالله غنیری وظیفه این دی امام زمان پو خدای سحمزات بکنه ظهور یان کشون زره دعا باز زره دعا بچس پو خلاصه لیدا پس ما شومی که شی که امام تشبیه تنسیو جو یا یم امام رضای فقیر سامکاسل جو الامام الماء العذب على الظما امام مثل لیگی جنبوین میت پیشیک نسخشگین سکمزخانی میله داره لذا امامی کن علم ابدی توبچین حیات ابدی انسان حیات نفس اینجوره نفسی غذاب و خورن علمین دوان علم وحیانی علم الهی دی علمی مثلا غازاتن کن پو امام لذا امام شیک چیزوں سے جو تشبیحوں سے یا مولا امیر المؤمنین نفیق پس خطبت یعنی کسال مولا چیز ہے اما والذی خلق الحبت و برع النسمه نزد خدا پولا نزگغت کی ده خدا پو سیانوگنا سمورسین و ده دانا کن شق بس فینیتن و انسان کن دی نطفیشیتن و نخلای سحمزات الدم چلتن دی خدا پولا نزگخ زرت لو اقتبستم العلم من معدنه کنتز علم پخورن خزانه علم پیانه که تو اخذ بس پینسک پنارگنا و شربتم الماء لعذوبته زرت ده شو پوشنتز جنبوی میاد پیاده شومیک پیانو نکات تونس پین سوک پنارگ لا نا لنهجت بیکم السبوله کنتنا اوده چونیس اوده شومیک کنیس خدای سحمزات پی لم پی که هدایت بس چیزو ستروله دول چوک سکرچین مپا ولی دی شومیک پیشید نهیم تانچی سونست دور سونست لیزا خدایشی دن تقریز جهنم نگی مرمت بچه من داره دی والله حضرت فاطمه زهرای فی قصان اشاره بس انذرین فوسمتم غیر ابیلکم و وردتم غیر مشربکم خدا نه پیغمبر از معین بس کنی وده خلیفه پیغمبر جانشین پلکنتز مکریلز خدا نه پیغمبر از انتخاب بس کنی وده حیات ابدی این موید بیاده شومیک بگنی کنتز شو متونس دیو کنتز کنار لتنظره حضرت فاطمه زهرای فی قص کسل ملئین و صلی الله علی محمد و آله الطاهرین